آيوسي وارو. طيبه ڪو چلو اي دل والو، طيبه هي بس اپنا ٺڪانا هي، ٺڪانا هي. چئو سبحان الله، چئو اهو هنڌ ننڊ نه ڪيو، رب ڪريم قبول فرمائي، محبوب راضي ٿي. طيبه ڪو چلو اي دل والو، طيبه هي بس اپنا ٺڪانا هي، ٺڪانا هي. ڪيون سست کڙي هو مستانو، ڇا لاء سست ٿو ٿئي؟ ڪيون سست کڙي هو مستانو، جي ڀر ڪي پيو، جي ڀر ڪي پيو. الله الله، خدا جو قسم آ، تفسير قرآن جا نٿا پڙهو ڏک ٿيندو آ. انا اعطيناڪ الڪوثر، علامه رازي تفسير ڪبير ۾ لکي ٿو، حبيب اسان توکي ڪوثر ڏنو آ، تمام گهڻو ڏنو آ، فآت انت الڪثير، اوهان به دنيا کي گهڻو ڏيو. خدا جي مار پوي ان تقرير ڪندڙ تي، خدا جو قهر وسي ان تقرير ڪندڙ تي جيڪو تقرير ۾ پيو چوي ته اري نبي پاڪ کي پنهنجي کائڻ لاء ان ڪونه هو، توهان کي ڇا ڏيندو؟ جاڳو پيا، اهو به ذهن آ. الله سمجهي ٿو والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ الم يجدڪ يتيما فآويٰ ووجدڪ ضالا فهديٰ ووجدڪ عائلا فاغنيٰ ووجدڪ عائلا فاغنيٰ. عائلا جون ٻه معنائون، محبوب توکي عيال وارو لڌئين، محبوب توکي بظاهر مسڪين لڌئين، فاغنيٰ رب توکي غني بنائي ڇڏيو آ، جنهن کي خدا غني بنائي ان کي ٻيو ڇا ٿو پهچي سگهي؟ نچي سبحان الله. مولا ڀلا جي غني آ ته پوء ڪجهه گهرئون يا نه؟ الله فرمائي ٿو فاما السائل فلا تنهر، منهنجا حبيب توکان سوالي ڪو سوال ڪري ان کي جهڻڪ نه. قرطبي قرآن پاڪ جو مفسر لکي ٿو پيو ته سائل ۾ قيد لڳل ناهي ته ان گهري ته ڏجانس، ڪپڙو گهري ته ڏجانس، دين گهري ته ڏجانس، دنيا گهري ته ڏجانس، مطلق سائل آ، حبيب جو ڪجهه گهري مون خدا توکي ڏئي ڇڏيو آ، هو جهولي جهليندو وڃي حبيب تون ڀريندو وڃجان. سبحان الله، قرآن ڪريم آ، قرآن ڪريم آ، چاهي وڏي آواز سان ڳالهائي ٻڌي ڇو ٿو وڃي. والضحيٰ قسم آ پنهنجي روشن منهن جو، والليل ڪارن وارن جو، اذا سجيٰ جڏهن منهن تي ڇانئجي ويا، ما ودعڪ ربڪ وما قليٰ، توکي رب نه ڇڏيو آ، تون ڇڏڻ جهڙو آهين ڪٿي؟ ها تون ڪو ڇڏڻ جهڙو آهين، تون گڏڻ جهڙو آهين، تون ڏاڍيان جواب ڏي. ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ، اوهان جي زندگي جي هر پوئين گهڙي پهرين کان ڀلي آ، ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ، جلدي جلدي توکي الله ايترو ڏيندو جو تون راضي ٿيندين، الم يجدڪ يتيما فآويٰ، اوهان کي در يتيم لڌئين پوء جاء ڏنئين، ووجدڪ ضالا فهديٰ، اوهان کي پنهنجي محبت ۾ گم ڏٺائين، پوء توهان جي رهنمائي ڪري پنهنجو ديدار ڪرايائين. سبحان الله. ووجدک عائلا فاغنی اوهان کي غني بڻايائين. فاما السائل فلا تنهر واما اليتيم فلا تقهر يتيم سان سختي نه ڪجا. واما السائل فلا تنهر سائل کي جهڻڪجا نه گهرندو وڃي ڏيندو وڃجان. سبحان الله. قرآن پاڪ جي آيت. شاعر ويچارو انهيء رمز کي بيان ٿو ڪري، ڪيون سست کڙي هو پروانو. در ڪنهن جي تي آيو هئين جو سست ٿو ٿين؟ ڪيون سست کڙي هو پروانو، جي ڀر ڪي پيو، جي ڀر ڪي پيو. جائي گا نه ڪوئي خالي يهان سي يي هاشمي لنگر خانه هي لنگر خانه هي. الدر المنظم. الجوهر المنظم ۾ علامه ابن حجر لکي ٿو جو احمد نالو آ، مديني ۾ آيا هئا، دل ۾ سوچيندو مٽ مائٽ هجي نه هجي، دوست هجي نه هجي، ٻئي جي در تي ننگر نه ڪبو، لنگر وٺبو ته محمد ڪريم جي در تان وٺبو. الله فيصلو دل جو آ نه عقيدي جو آ. دربار سامهون بيهي چيس يا رسول الله ماني کاراء. سڌو سوال سائين ماني کاراء. عرض ڪري تڏهن سختي نه هوندي هئي. سوماڻي نماز کان پوء حرم ۾ سمهي رهيو آ. ٿورڙي اک لڳي. ڏٺائين ته شاهي نجف کان سيدنا علي آيو. حبيبن جي دربار جو دروازو کليو پيو آ. اندر داخل ٿي ويو. ٿوري دير گذري، سيدنا صديق فاروق علي المرتضيٰ ٻاهر نڪتا، سڌا هن جي مٿان آيا. احمد نالو هوس. چوين ٿا ماني کاء. ڇا؟ جواب ڏي ڇا؟ کلي جواب ڏي. ماني کاء. اکين کي ننڊ هئي. خواب جو منظر هو. سوچي شايد خواب آ. اڌ ماني ننڊ ۾ کائي ويو، اکيون کولي ته باقي اڌ هٿ ۾ پيو آ. سعودي گورنمينٽ جي بندش هوندي آ، پرائيويٽ گاڏيء ۾ ٻيو ماڻهو نه کڻو، شايد ڪرايو ڪمائيندا هوندؤ. حاجي غلام قادر جدي ۾ رهندو هو. ڪڏهن مڪي ڪڏهن مديني کڻي هلي. چيسين سختي به ڏاڍي آ. مون چيو آهي سختي پر مديني هلڻ آ نيڪ بختي. پڇوس پڇوس ڪڏهن سپاهي روڪيو نه. ڪڏهن سپاهي هٿ نه ڏنو. هڪڙي پيٽرول پمپ تي پيٽرول پيو وجهرائي گاڏيء ۾ وڏي هڪڙي عاليشان گاڏي هجي، ان ۾ هڪڙو عرب سڳورو وڏي گاڏي ٻچڙا ويٺا، اسان سمجهيو تيل ٿو وجهرائي، گاڏي ڀر ۾ جهلي اسان جو در کولي، مون چيو ڇا آهي الا ڇا ٿو چوي، مون کي چيائين هٿ ملاء هٿ ملاء، چيائين مديني ۾ وجهرا دعا گهرجان. تو سمجهيو ڇا آهي؟ منهنجي دل در جو دروازو سخي دروازو آهي. چئو ڇا آهي؟ يهي در هي جهان شاهان دنيا دل جهڪاتي هين. اصل سودو آ دل جو. يهي در هي جهان شاهان دنيا دل جهڪاتي هين. سوالي بانڪي آتي هين مرادين لي ڪي جاتي هين. سبحان الله سبحان الله حضرت عثمان بن عفان اٿئي يادگيري وسري وئي وسري وئي سهڻي حبيب جو پڦي جي نياڻي جو پٽ ۽ نياڻو. 50 پوا. چاچو ڪافرا ماري ٿو ڌڪ ٿو وري پٿر ٿو هڻي، مڙندين يا نه؟ چئي ٿو چاچا ڪسندس پر گسندس نه. ها؟ واه آسمان سهڻا، اصل عشق جي دولت اهم آ. عشق جي دولت اهم آ. عقل ڪهتي هي ڪه چل بازار ڪو، عشق ڪهتا هي ڪه ڪوئي يار ڪو. عشق عشق آ، عشق پر اهو عام عشق نه جو ٻه ٽي ڏينهن سور پٽي جي پائوڊر نه هڻي ته دل تنهنجي کٽي ٿي پئي. عشق رک ته مديني واري جو، جو سج نهاري ته سج لڄي پيو ٿئي، چنڊ ڏي نهاري ته چنڊ لکي پيو، تارا ڪتن جي ته جاء ناهي. حورون معراج واري رات جبريل سهڻي کي درخواست پيون ڏين ته حبيبن ڪريمن جي قدمن تي وهڻ وارو پاڻي ملئي، کڻي اچان ته اسان جو حسن وڌي. الله الله. سيد مهر علي شاهه چشتي بهشتي. مان عرض ڪيان مڃيندي هونئن ڪونه، پر ڪهڙي بزرگ جو مريد آهين ٻئي جي گلا نه ڪر، نه ته فيض ڪجهه نه ملندي يا زبان پٽي جهنم جو ٻارڻ بنائي ويندي. ڀلجي ٿو پئين. ڄٽ نه ٿي، ٽيڪون ته نه لڳ. هر وليء جو ادب ڪر، هر صالح جو ادب ڪر. اڙي خدا جا پيارا، الاء ڇا سوچيندا آهن. حضرت جنيد بغدادي رحمة الله عليه جي پاڙي ۾ هڪڙو بي ادب رهندو هو، ايڏو نڀاڳو جو ان پنهنجي ڪاڪوس واري جاء مان هڪ نالي حضرت جنيد جي گهر ڏي ٽپائي ڇڏي. جيڪو گند ڪري سائين جي گهر ڏي. سالن جا سال گذري ويا، جڏهن سائين دنيا تان رحلت پيو فرمائي، تڏهن پٽ کي فرمايائين، ابا پاڙي واري کي وٺي آ. آيو، ابا ڪئين سال منهنجي گهر ڏي گندگي اڇلائي اٿئي، پر مون پٽن سان به ڳالهه نه ڪئي آ. چڱن سان چڱايون ائين هر ڪو هو، تو جيئن ڪري نه ڪو بڇڙن ساڻ ڀلايون. هو چوني تون مچ واتون ورائي، اڳ اڳرائي جو ڪري خطا سو کائي، پاند ۾ پائي ويو ڪيني وارو ڪين ڪي. وليء وليء جي گلا ڪرائيندو، ڳالها ڳالها ڳالها. ادب سک، احترام سک، محرومي آ، بدنصيبي آ. جنيد بغدادي رحمة الله عليه پٽ حيران ٿي، بابا ڇا هو؟ چي پٽ مان بخشيو ٿمانس. ابا هاڻي مان دنيا تان رحلت پيو ڪيان، اها نالي بند ڪجان، منهنجا پٽ ڪونه سهندي، مون مديني واري صدقي بند ڪري ڇڏيو. هي آهي ولايت، هي آهي ولايت. منهنجي ڏٽي پوڄ سان ڪم ڪونه هلندو. علامه سعدي رحمة الله عليه فرمائي ٿو، اي مدعيان در طلبش بي خبرانند. آهي مولوي صاحب. اي مدعيان در طلبش بي خبرانند، وارا ڪه خبر شد خبرش باز نيامد. جنهن کي محمدي مهرباني نصيب ٿيندي آ، اهو ڪنڌرو هيٺ ڪري ويٺو هوندو آ، ڦنڊندو ناهي، ڊاڙ نه هڻندو آ، وڏائي نه ڪندو آ. حضرت سيد مهر علي شاهه کي مهرباني ٿي زيارت ٿي. وري ڪئين ذهن هن، هڪڙي چيوسين، ڀلا محبوب پاڪ جي صورت ڪهڙي هئي؟ ڪيئن هئي؟ عام ڪو هجي ها، چئي بابا وري فلاڻي جهڙو هو، بڙا مبشر هو، ماني پيو کائيندو هو. ਚੋ ٿو ਇਸ ਸੂਰਤ ਨੂੰ ਮੈਂ ਜਾਨ ਆਖਾਂ। शायरी अहिड़ी, बाक़ी सीने लॾ लॻ जा ठा करके ॾई अंधा, ऐं तूं वरी फुल आवाज़ में वॼाए, बचड़ा नियाणियूं लॻ बस में ॿुधंदो पियो हली, ख़ैर ते सुम्ही पई असांजी। इस सूरत नूं मैं जान आखां, जान आखां कि जान जहान आखां, सच आखां ते रब दी शान आखां, सच आखां कूड़ न साइकिल ते न, सच आखां ते रब दी शान आखां, जिस शान तो शाम सब बणिया, सुबहान अल्लाह मा अजमलक मा अकमलक मा अहसनक। साईं महबूब जो शान पियो ॻाए, माण्हू चङो रही, चए थो मां केरु आहियां, मां केरु आहियां। सुबहान अल्लाह चओ, ॾाढा सुबहान अल्लाह चओ, ॾाढा सुबहान अल्लाह चओ। सुबहान अल्लाह मा अजमलक मा अकमलक मा अहसनक, किथे मेहर अली किथे तेरी। मां ॿुधायां तव्हांखे न, जंहिंजे इश्क जी मौज सही आहे, उनजो गुफ्तो ख़ुदा खे वणियो, मक़बूल बणिजी वियो। किथे मेहर अली किथे तेरी सना, तेरी सना, किथे मेहर अली किथे तेरी सना, गुस्ताख अखियां किथे जा लड़ियां, सुबहान अल्लाह मा अजमलक। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। हज़रत उस्मान गनी खे टिनि ॾींहनि खां पोइ काफ़िर छोड़ियो, न मुड़ंदे की न, पको मुसलमान जंहिं कई लश्कर जंग जा पंहिंजा माल ॾेई तयार कया, हथियार ॾिना, महबूब करीम जी पाक शहर में हिकिड़ी दफ़े अनाज ॿाहिरां न आयो, उस्मान गनी अनाज जी 100 उठनि जी कतार घुराई। जॾहिं शहर खां ॿाहिरि पहुतो त बुकिंग वारा आया, साईं 10 ॿोरियूं मुंहिंजूं, 5 मुंहिंजूं, 30 मुंहिंजूं। हुन चयो अॻे ई पैसा ॾेई ख़रीद करे 2 रुपया कमायूं। साईं फरमाए थो मां अन महांगो ॾींदुसि, सस्तो न ॾींदुसि। साईं केतिरो महांगो उनखे ॾींदुसि जेको ॿोरीअ जा 10 ॿोरियूं ॾींदो, मन जा 10 मण ॾींदो। सभु ख़ामोश थी आया। हबीब जे दरबार में सघनि, या रसूल अल्लाह, उस्मान त हद करे छॾी आहे, ॿोरीअ जूं 10 ॿोरियूं कीअं थींदियूं आहिनि, मन जा 10 मण कीअं थींदा? साईं सभु उस्मान खे घुरायो, इन जे राज़ खे मां थो सम्झां। आयो उस्मान, छा प्रोग्राम आहे? जेके बि लाइ काफ़ी दोस्त आया, पर मुंहिंजी ॻाल्हि खे सम्झिया न, मुंहिंजो मन जा 10 मण, सो ॿान्हो कोन ॾींदो, रब ॾींदो, मां रब जे नाले ख़ैरात थो कयां। उहो उस्मान गनी जंहिंखे मुस्तफ़ा करीम 2 शहज़ादियूं ॾिनियूं, उहो उस्मान जंहिंखे दुश्मननि घेराव कयो, सैयदना अली मुर्तज़ा शेर ख़ुदा चएसि थो त मां तुंहिंजे पारां जंग कयां। चए न मुंहिंजा मिठा न, इहो रोशन तां ॾिसी थो? चए हा। चए इन खां मूंखे सुहिणे नबी ज़ियारत कराई आहे। फरमाया त उस्मान, अल्लाह ताला तोखे शहादत जी कमीज़ पाराई आहे, लाहण जी कोशिशि कंदा न लाहिजा, रोज़ेदार आहीं, तुंहिंजी इफ़्तार पार्टी मोहम्मद करीम लॻी पई। अचो अचो मुंहिंजा भाउ, उनजे दरवाज़े ते जंहिंजो नालो आहे अली मुर्तज़ा। شير خدا. نه چئي سبحان الله. وڏي آواز سان چئو. شاهه شمشير زن شير خيبر شڪن پرتوي دست قدرت تي لاکون سلام مصطفيٰ جان رحمت تي لاکون سلام شمع بزم هدايت تي لاکون سلام شمع بزم. اعليٰ حضرت جي شاعري سبحان الله. ڏاڍا چئو، وڏي آواز سان چئو. اهو شير خدا جو محبوبن فرمايو ته مان علم جو شهر آهيان. ابوبڪر ان جي پيڙهه آ، عمر ان جي ڀت آ، عثمان ان جي ڇت آ، علي المرتضيٰ ان جو دروازو. رام سهڻا نبي تنهنجو پيار، تنهنجي پيار جو اظهار. چئو سبحان الله. جبريل آيو، بهشتي ڍاڪون ڍڪي، بهشتي ڪپڙي ۾ کڻي آيو. ڇا آندو اٿئي؟ قبلا چار صوف هن. رب ڪريم مهرباني فرمائي آ. هٿ مبارڪ اندر وڌايو، ڪڍو، سائين ان ڪپڙي جي هيٺان هٿ وڙهي ڪڍيو ته پهرين صوف تي صديق جو نالو آ، ٻئي تي فاروق جو نالو آ، ٽئين تي عثمان جو نالو آ، چوٿين تي شير خدا جو نالو آ. هڪڙي ڳالهه مان اوهان کي ذهن ۾ ويهاريان ۽ ان ڳالهه تي مون کي هڪڙي ڪئي خط لکيا، گاريون ڏنيون، ڇا به لکيو، پر مون کي ان جي پرواهه ناهي. جيڪڏهن ڪو سامهون ڳالهائيندو قرآن حديث ۾ ته مان حاضر آهيان. خطن سان ڪم نه ٿيندو آ، پنن سان نه ٿيندو آ. ياد رکو جيئن نبي سڀ نبوت جي لحاظ سان نبي آهن پر شان ۾ فرق آ، آهي يا نه؟ جواب ڏيو. هڪ جاء تي الله فرمايو لا نفرق بين احد من رسله، ڪنهن به رسول ۾ فرق نه ٿا ڪيون. ٻي جاء تي ڇا فرمايائين؟ تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات وآتينا عيسي ابن مريم البينات. رسول سڀ رسول پر هڪ ٻئي ۾ شان ۾ برابر ناهن. 1.25 لک نبي هڪ پاسي، خاتون جنت جو دلبر بابو ٻئي پاسي. آهي يا نه؟ ڪو چوندو ته به نبي برابر هن. صحابي به صحابيت جي لحاظ سان سڀ شان وارا، پر هڪ ٻئي ۾ شان ۾ فرق آ. سڀني صحابن ۾ افضل حضرت ابوبڪر صديق. نه چئي سبحان الله، نه چئي، نه چئي، نه چئي، مان ٻڌان ٿو تون نه پيو چوين. سبحان الله، سبحان الله. منهنجي محبوب ڪريم جا عاشقؤ، شير خدا، محبوب ڪريم جو سوٽ، خاتون جنت جو گهوٽ، حسنين ڪريمين جو بابو، سنت جماعت جي دل جو ڪعبو. ڇا؟ جواب ڏي، جواب ڏي، جواب ڏي. بنا اس واسطي ڪعبه تمهاري جاء پيدائش ڪي وو هي اسلام ڪا ڪعبه اور تو هي ايمان ڪا ڪعبه. حيران آهيان اعليٰ حضرت سائين جي تصنيف کي سلام. فتاويٰ آفريقا سائين جو ڪتاب آ، پڙهي ڏسو. سائين لکيو ٿو مديني جي مير فرمائي ابوبڪر ۽ عمر جي آقا مان ۽ اوهان هي جيڪو پاڪ ظاهري جسم آ. منهنجو ۽ اوهان جو هڪ پاڪ مٽيء ۾. نٿو چي سبحان الله. ابوبڪر عمر جي آقا انتما بمنزلة السمع والبصر مني اوهان منهنجي لاء ائين آهيو جيئن اکيون ۽ ڪن هوندا آهن. صحابي فرمائن ٿا جڏهن مديني جو مينهن ايندو هو ته هڪ پاسي ابوبڪر ويهندو هو ٻئي پاسي عمر سمهيو رهندو هو. ڪان ينظر اليهما وينظران اليه ويتبسم اليهما ويتبسمان اليه محبوب ان ڏي نهاريندا ها، هو نبي سائين ڏي نهاريندا ها، حضور ان ڏي نهاري مرڪندا ها، هو نبي سائين ڏي نهاري مرڪندا ها. اچو باقي هڪڙو سهڻو. حضرت امام حسن جنهن جا ڏينهن مڙئي گهٽ ملهائيندا آهيو، نه يوم صديق اڪبر ملهايو، نه يوم فاروق، نه يوم عثمان، نه يوم علي، نه يوم حسن، الائي ڇو اهو امام حسن جو جڏهن ڄمي پيو ته دائي جيڪا خدمت ۾ آئي. اها موٽي، حبيب ٻچو ڄائو آ، ڏاڍو سهڻو آ، اوهان جو هم شڪل پيو لڳي. پر سائين ڏک جي ڳالهه آ، اوهان جي نياڻيء کي ماهوار رت نه آيو آ، نه ڪو هاڻي ٻار ڄمڻ کان پوء رت آيو آ. سائين فرمائين ٿا، نه ايندو، دنيا جون عورتون دنيا جي مٽيء مان ٺهيون، هيء جنت جي مشڪ مان ٺهيل آ. محبوب فرمائين ٿا ته حسن ۽ حسين جنتي نالا آهن. ڳالهايو ڪٿان جا؟ جواب ڏاڍيان ته ڏيو. چيوسين سر وڃائي ڇڏيو اٿئي، اڍائي ڪلاڪ گذري ويا، اڃا پيو چئين ته ڳالهايو. سڀاڻي دڪان تي ڪير گهريو ٽي پاء ته ڀل ۾ اڌ پاء ڏجوس. يار معاف ڪجان، رات جو هڪڙي نه، ٻه نه، ٽي نه، اوجاڳا بابا خراب شي هن. پاڻ ۾ ڇا چوندا آهيو؟ اوجاڳو سنڌي ماري آ. ۽ اسين هاڻي اچون نه اسان کي وري اوجاڳي لاء سيء آهي سمهاري ڇڏيو. مان اوهان سڀني جي روبرو مولوي صاحب بدر الدين کي اپيل ٿو ڪيان ته ڀلي اسان پوڙهن سان ائين نه ڪر. اسان کي آخري وارو نه ڏي، جي وارو آخري ڏيندين ته پوء شايد آخري ڀيرو اچڻ ٿيو. نه غلط آ نه سائين. ڪو ٽائيم جو ڪو نظام آ. هڪڙو ماڻهو اوجاڳا ڪري، لکي، پڙهي، مطالعي ڪري، قرآن پاڪ جون آيتون، حديثون ذهن ۾ رکي.